شري رام جئي رام جئي جئي رام. پياري ساڌ سنگت، اڄ جي ڪٿا آهي ايشور جي نام جي وڏيائي. پرماتما ديو جي واڻي امرت ڀري ٿيندي آهي. جيڪو جيڪو پنهنجي هردي ۾ ڌيائيندو، جيڪو جيڪو پنهنجي مک مان ڳائيندو، اهي سو ويڪنٺ ۾ وڃي پهچندو آهي. جيڪو چت ڏئي امرت ڀري واڻي ٻڌندو آهي، تنهن جا پاپ ۽ ڪليش نورت ٿي ويندا آهن. دکين جو سهارو نام اٿئو، منجهيلن جو نياپو هري نام اٿئو، شانتي ڏيڻ وارو هري نام اٿئو. هري نام جي مهما اوچ تي اوچ آهي. هري نام پاپين کي شوچم ڪرڻ وارو آهي. هري نام روڳين کي چڱو ڀلو ڪرڻ وارو آهي. هري نام بکين کي ڍؤ ڏيڻ وارو آهي. هري نام اگهاڙن کي ڍڪڻ وارو آهي. هري نام چنتا وانن کي پرسن ڪرڻ وارو آهي. هري نام سڀني ڪارجن کي رسائڻ وارو آهي. هي مائي، هي پرشو! هري نام کي پنهنجو آڌار بڻايو. جيڏي مهل ڪا به چنتا دل ۾ اچي چپٽي ته تتڪال هري نام کي کڻو. هري نام جي مالا ڦيريو، پوء چنتا لهي ويندي. پرڀو جو ڀروسو انسان کي بادشاهه بڻائيندو آهي. رام ڀروسو منش جي چنتا لاهيندو آهي. ڀلا ويچاريو توهان کي ڪنهن ٺاهيو؟ پرماتما ديو. پرماتما ديو کان سواء ٻئي ڪنهن ۾ ٺاهڻ جي توفيق آهي؟ امان بابا کان پڇو ڪهڙو انگ توهان ٺاهيو هو؟ ڪن اکيون يا هٿ ٺاهيا هئا؟ ٺاهڻ وارو هڪڙو پرماتما ديو ئي آهي. هري رام. وري جيڪي کاڌي جون شيون آهن سي ڪير پيو ٺاهي؟ اهو ويچار ڪبو ته کاڌي جون شيون جيڪي آهن سي به نه اما ابا ٺاهي سگهندا آهن نه راجا يا سيٺ شاهوڪار ٺاهي سگهندا آهن. سڀ پرماتما ديو پيو ٺاهي. جڏهن سڀ ڪجهه اهو پيو ٺاهي ته ويچار ڪريو ته اهو پالڻ وارو ٿيو ڪين نه؟ جي پالڻ وارو اهو ٿيو ته پوء ڇو نه هن جو نام جپجي؟ ڇو نه هن ۾ ويساهه رکجي؟ ڇو نه هن کي پنهنجو چت ڏجي؟ ڇو نه اهڙي پرماتما کي پنهنجو متر بڻائجي؟ ڇو نه اهڙي پرماتما ديو کي پنهنجو سرتاج بڻائجي؟ ها، ضرور بڻائجي. اوکي کي سوکي ڪرڻ وارو مالڪ اٿئو، ٻيو ڪنهن ۾ طاقت ڪونهي. پيء ماء چوندا آهن ته فلاڻو پٽ به منهنجو، فلاڻي ڌيء به منهنجي. هاڻي هنن کان پڇجي جو توهان جو پٽ ۽ ڌيء ڪيئن ٿيو؟ ٺاهيو ڀڳوان ته انهن جو ڪارج به ڀڳوان راس ڪندو. چنتا ڪرڻ وارو به اهو ڀڳوان آهي. جيڪڏهن اما بابا جي هٿ ۾ هجي ها ته جيڪر ڪير به بي اولاد نه هجي ها. نه نه اهو سڀ مالڪ جي هٿ ۾ آهي، جيڪو پيو گهڙت گهڙي يا بڻت پيو بڻائي، ڳڻت پيو ڳڻي، اهو اٿئو اسان جو مالڪ، اهو اٿئو اسان جو بابو، اهو اٿئو اسان جي امان، اهو اسان جو داتار، اهو اٿئو اسان جو وڏو پراپڪاري شاهه، اهو اٿئو اسان جو شاهن جو شاهه، اهو اٿئو راجائن جو راجا، اهو ئي سڄي جهان کي روزي ويٺو رسائي، اهو مالڪ وڇڙيلن کي ويٺو ملائي، اهو سڀني کي خوشي ويٺو پهچائي، اها سڄي هن جي مهما اٿئو، اهو سڄو هن جو پرتاب اٿئو، اها سڄي هن جي ڪاريگري اٿئو. هري رام. هي مٺيان مايان، پيارا پرشو! اها ڳالهه دل ۾ پڪي ڪري رکو، متان پرڀو کي ڀلايو. پرڀو ڀلجي ويندو ته چنتا اچي چپٽندي. پرڀو کي ڀلائيندا ته آپدا اچي ويندي. پرڀو کي ڀلائيندا ته ڳڻتي اچي ڳاريندي. پرڀو کي ڀلائيندا ته يمن جي مار اچي ملندي. پرڀو کي ڀلائيندا ته ڪام ڪروڌ اچي چپٽندو. پرڀو کي ڀلائيندا ته لوڀ موهه اچي ستائيندا. پرڀو کي ڀلائيندا ته اهنڪار اچي چوٽون ڏيندو. پرڀو کي ڀلائيندا ته تات پرائي ۾ وڃي پوندا. پرڀو کي ڀلائيندا ته نندا استت ۾ وڃي پوندا. پرڀو کي ڀلائيندا ته ننڊ ڪونه ايندي. پرڀو کي ڀلائيندا ته پاپ ضرور ٿيندا. پيارا پرڀو جي ڀلائڻ ۾ وڏا وڏا اپدا ٿي پوندا آهن. پرڀوء جي ڀلائڻ ۾ شرير روڳي ٿي پوندو آهي. پرڀوء جي ڀلائڻ ۾ اندر جو ڌرم چٽ ٿي ويندو آهي. تنهن ڪري پرڀوء کي نه وساريو. پرڀوء کي پنهنجي واڻي سمجهو ۽ پرڀوء کي پنهنجي هردي ۾ رکو. پرڀوء کي پنهنجو ڀروسو سمجهو. هلندي چلندي پرڀوء کي ڏسو. کائيندي پيئندي، تڙپندي، ٽڙندي ڦرندي، اٿندي سمهندي پرڀوء کي ڏسو. ٻار کڻو ته پرڀوء کي ڏسو، پتي کي ڏسو ته پرڀوء کي ڏسو. مطلب ته پرڀو ديو کي پنهنجي آتما سمجهو، پنهنجو جياپو سمجهو، پنهنجي دلاور سمجهو، پنهنجي من جو مڻڪو سمجهو. ائين جيڪڏهن مٺيا مايا، پيارا پرشو، پرڀوء سان پنهنجو من لڳائيندا ته ڏاڍي پرسنتا پئي ايندي. اهلاد پيو ملندو. هاڻي هت جيڪي مايا ۽ پرش ويٺا آهيو ۽ جن پرڀو جي مهما ٻڌي آهي، سي سڀ پرن ڪريو ته اسان کي پرڀو نه وسارڻو آهي. پنهنجو سڄو بار پرڀو تي رکون. سڀئي آشائن کي پورو پورڻ ڪرڻ وارو، ادم کي ڦل لڳائڻ وارو پرڀو ديو آهي. اهڙي پرڀو کي نه وساريون. اهڙو پرڀو تي ڀروسو رکندا ته شانتي ملندي. گهر ۾ ويٺا هوندا ته به ائين سمجهندا ڄڻ ڪي گنگا جو سنان ويٺا ڪريون. اهڙي نموني جيڪڏهن پرڀو کي پنهنجي هردي ۾ ويهارينداسين ته خوش خوش پيا رهنداسين. هري اوم شانتي شانتي شانتي.